السلام علیکم جی، کیا حال ہے؟ صحت طبیعت ٹھیک ہے؟ میں ہاں محمد حفیظ تے تساں ݙیہدے پئے ہو میرا یوٹیوب چینل دامان رنگ۔ امید کرنا سارے دوست خیر و عافیت نال ہوسو تے خوش باش تے نال راضی وی ہوسو۔ اڄ ٻیٹھے ہیں سائیں اپݨی دکان تے، تے اڄ دا میݙا کوئی ٻاہر دا ولاگ کونی، میں آؤٹنگ دے ولاگ نہ بݨا سڳا۔ پچھلے ترے ولاگ تساں میݙے ݙٹھے، میݙے گھر دے ہن، گھر میݙے پردہ ودے، او ولاگ ݙٹھے نے۔ اڄ اپݨی دکان تے ٻیٹھا، چلو میں کہ دوستاں نال کوئی نہ کوئی ڳالھیاں شیئر کر گھناں۔ اڄ سائیں 26 تاریخ ہے، 26 مئی ہے، کل 25 مئی ہے تے کل عمران خان دا جلسہ ہئی، جلسہ سوری میرے خیال ہے جلسہ نہ، مارچ ہے، آزادی مارچ۔ تے اوں مارچ دے وچ کون کون ڳئے ہن، کہیں کہیں شرکت کیتی، پہلے تاں اے کمنٹ وچ میکوں لازمی ݙسیسو۔ تے ݙوجھی ڳالھ ہے، مارچ وچ اتھاں ونڄ کے کہیں کہیں ݙنڈے سوٹے کھادن۔ یار اللہ دا نام منو، ایویں اپݨے ملک کوں جیڑھا ہے نا انتشار نہ پھیلاؤ ملک دے وچ۔ ٹھیک ہے، او حکومت کجھ نہیں کریندی پئی، تاں پی ٹی I کے کر گھدے یار 3-4 سالاں دے وچ؟ غریب تاں اونویں یار پسدا ویندے۔ غریب دی تاں کوئی یعنی ڳالھ ہے، زندگی گزارنا بہت مشکل تھی۔ غریب ہݨ ݙیکھو نا، گھیو کوں ݙیکھ گھنو، 520 روپے کلو ہے سارے دا۔ ہݨ غریب دی ݙیہاڑی ہے 600 روپیہ۔ تے 600 روپے اچ اوندا 1 کلو گھیو دا سمجھ گھنو، اگر گھیو دا کلو گھنے تاں او اوندا کلو گھیو دا گھنے۔ او ٻیا آٹا کتھوں گھنسی، دال، سبزی، ٻالاں دا ݙکھ سکھ کتھوں کریسی یار؟ اے بندے اگر نکلݨا ہنے، جہاد کرݨا ہنے تاں مہنگائی دے خلاف کرو۔ ایݙی وݙی مہنگائی تھی ڳئی، اللہ رحم کرے یار، زندگی گزارݨا غریب واسطے۔ کاروباری بندے دی لائن چل ویندی، کاروباری بندہ گزارا کر ویندا۔ کاروباری اگر ہݨ فرض کیتا میرا دکان ہے دودھ دا، اگر دودھ مہنگا تھیندے 5 روپے تاں اساں 5 روپے یا 10 روپے مہنگا کر سڳدے ہیں، ساݙی صحت تے کوئی اثر نہیں۔ کاروبار والا بندہ، کاروبار والے بندے دی صحت تے کوئی اثر، غریب پسدا، غریب تے بہت زیادہ اثر۔ غریب جتنی وی مہنگائی تھیندی ودی، ایندا بوجھ جتنا مہنگائی دا جتنا وی بوجھ ہے غریب تے آندا۔ اللہ دا نام منو، اگر ٹھیک ہے عمران خان مخلص ہے ملک واسطے، لیکن یار انہاں غریباں واسطے تاں کجھ نہیں سوچݨا۔ غریب تاں اونویں پسدا نہیں رہیا۔ آپ سوچ گھنو ہݨ غربت کتھاں نہیں وڑی پاکستان دے وچ۔ اللہ دا نام منو، مہنگائی واسطے جدوجہد کرو، مہنگائی واسطے جلسے جلوس کرو، مہنگائی کم تھیوے۔ تاں ہݨ ہک گھیو نی، اٹے کوں ہݨ کݨک ݙیکھ گھنو، 6500 تے بوری ڳئی کھڑی، اٹا 7000 تے بوری ڳیا کھڑے۔ بہت مشکل تھی ڳئی یار۔ اتھاں ہݨ دھرنے تے، اچھا، آزادی مارچ کتنا خرچہ تھیندا پئے؟ فضول دا خرچہ تھیندا پئے، مالی نقصان تھیندا پئے، جانی نقصان وی تھئے۔ کل ݙو کول چار بندے شہید تھئن شودے جلسے دے وچ، تاں کیݙا وݙا نقصان ہے یار۔ کے ملے؟ اچھا، اتھاں ونڄ کے ڳئے اسلام آباد وچ، اتھاں جیڑھا ہے نا، چھی دیواراں دی تاریخ ݙتی نے، چھی دیواراں بعد اگر تساں اسمبلی تحلیل نہ کیتی تاں اساں جیڑھے نا ولا عمران خان آکھے عوام گھن کے ولا میں اسلام آباد آ ویساں۔ اے حکومتاں جیڑھے آسن ویندے رہندے، اے تاں مہنگائی والی حکومت ہے یا جیویں ہے، اے تاں ساݙے اتے مسلط ہن نا، کیوں جو اے حدیث اچ ہے، جیسی عوام ویسے حکمران۔ اساں اپݨے حالات ݙیکھ گھنوں، ساݙے اچ گناہ، ساݙے اچ زنا، ساݙے اچ چوری، ساݙے اچ۔ آخر تے تہاکوں ایہا ڳالھ آکھساں کہ اللہ دا نام منو، اپݨا خیال رکھو، اپݨے ٻالاں دا خیال رکھو، مہنگائی دے خلاف نکلو، مہنگائی کوں کم کرݨ دی کوشش کرو۔ اے جیڑھا ہے نا جلسے جلوس دھرنا کوں چھوڑو یار۔ یار انہاں دے 8 یا 10 مہینے راہندے پئن، عمران خان انہاں حکومت کرݨ ݙے، میعاد مدت پوری کرݨ ݙے نا، انہاں کیڑھا تیر مار گھنݨے 10 مہینے؟ انہاں کول حالات اتھ وڳڑ ڳئن۔ ہݨ عمران خان واسطے فائدہ تھی ڳئے کہ انہاں 10 مہینے انہاں کول حالات ملک دے خراب تھئن تے بڑھے تاں نہیں نا۔ تے اے الیکشن ولا مدت آوݨ والی، الیکشن تھیوݨ والے نے، عمران خان اتنے تک آرام کر ونڄے کہ الیکشن تھی ونڄے نا، دودھ دا دودھ تے پاݨی دا پاݨی تھی ونڄے۔ آخر تہاکوں ایہا ریکویسٹ کریساں کہ اپݨے آپ تے رحم کرو، اپݨی اولاد دے بارے سوچو، اپݨے جیڑھا نا اپݨے مستقبل دے بارے سوچو۔ ہݨ ݙو جیڑھے بندے یا چار کل شہید تھی ڳئے، انہاں دے گھر تے کی گزردی پئی ہوسی؟ او آکھسن کہ اساں آزادی مارچ ہی ونڄوں ہا، یا ساݙے بھرا، ساݙے پیو ونڄن ہا آزادی مارچ۔ اللہ دا نام منو، اپݨے آپ تے رحم کرو تے اپݨے ٻالاں دا سوچو۔ ٻہوں مہربانی، شکریہ۔